بسم اللہ۔ کمبر جان، خیر ئے، تو چو جہ سرت ئے؟ ہچ نہیں منا۔ منا ہچ نہیں۔ من یک نوشیں وابے دیت۔ باریں واب چی شر دنت۔ من واب دی کہ منی مات سک تکلیف ایں۔ کنٹگ و ڈنگرانی تہا مانگیشتہ۔ دست، پاد، دیم ہون ہوریچتہ۔ یک پراہیں پٹیا تچانا کوکار کنانا، کمبر جان! کمبر جان! کمبر، من سک تکلیفاں، پریشاناں۔ منی سریگ درتگ۔ چاریں نیمگا من کنٹگ و ڈنگراں انگرا کتگ۔ گوشتی منی چپ و چاگردا تہاری ءَ مانشانتگ۔ اہد ءِ سانکلاں بستگاں منی پاد۔ زندمان گوشئے زندانے۔ زیت کن بیا۔ منا چہ مشکل و عذاباں برکین۔ منی دل بے تاہیر بیانے۔ اللہ ہیر بکن، باریں منی مات چے حالے۔ اللہ خیر کنت کمبر جان۔ اے واب تو دیستگ، پریشان مبی، مئے ماتا ہچ نبی۔ تو اے واب دیستگ کہ مئے مات پریشان ایں، اے واب ءِ آسر شر در کئیت۔ کمبر جان، واب بے مانا نہ بنت، وابانی آسر الما در کئیت۔ آ وہد دیر نہ انت کہ مئے مات زیت گل و شادہانی گلباگا بیت۔ واب سبزنت، جہانے نوک کننت۔ کمبر، دلا مجیڑ۔ تئی دپا شیر و شکر۔ انچو کہ تو گوشت، انشاءاللہ انچوش بیت۔ منا باز بژن انت کہ اینچک سال من بے سما بیتگاں کہ شیردلا منی مات سرا ظلم و زوراکی کتگ و من اینچک سال شیردل گلامیا گوازینتگ۔ منا شر گیر کاینت آ روچ کہ منی مات اے ہلک ءِ شہبانک بیتگ، بلے شیردل ءَ وتی مکر و پندلاں منا و منی مات ءَ وتی گلامی ءِ زندان ءَ کت۔ منا شر گیر کاینت آ روچ کہ منی عمر نوکی 9 سال ءَ۔ من و منی مات و پت، اے ہلک ءِ مردم گل و شاد اتیں۔ ہمک نیمگا شادہی ءَ۔ بلے۔ کمبر جان ءِ پت، روگ ءَ پایگ کن، مرچی منی برات میر دودا ءِ دعوت ایں۔ من زاناں جنگ ءَ روگا ایں کہ من دیر کناں؟ بس ڈگارانی سرا روان و کایاں۔ ہئو من زاناں، راہ ءَ ترا اگاں مردمے ءَ ڈیک وارت، گڈا سہب شپ بیت۔ اے گپ ءَ تو راست گوش ئے کمبر جان ءِ مات۔ بلے ہئو، منا یاد انت کہ مروچی میر دودا ءِ دعوت ایں و من 10 یا 11 ءَ کایاں۔ 10 ءَ یا 11 ءَ، یک گپے بگوش۔ شریں، شریں بانک، ساعت ءِ 10 ءَ کایاں۔ نی وش ئے؟ ہئو من وشاں، برو اللہ میار ئے۔ اماں، او اماں۔ چی کمبر جان؟ منی کوشاں بیار گوں، من وانگ جاہ دیر بیگی۔ شر منی چو۔ زیت کا کمبر جان، ترا وانگ جاہ دیر بیگیں۔ سلام علیکم واجہ چاکر۔ وعلیکم سلام۔ واجہ گوہرام چطور ئے تو؟ جوڑ ڈڈ ئے؟ تئی بچکو چطور ایں؟ باریں وانگ ءَ روگا ایں نا؟ ہو واجہ، اللہ ءِ شکر ایں، اللہ تئی عمر ءَ دراج کنا۔ ہمائیں کہ تو سوج داتا نی ماشاءاللہ گوشگ نہ لوٹی۔ ہر رو وانگ ءَ روت کہ روچے وتی وانگ ءَ قضا نہ کن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باز شر کن۔ پرچے کہ بے وانگ ءَ انسان ہنچو گندگ ءَ کئیت، دو چمی و پر، بلے انگت ءَ کور ایں۔ بے وانگ ءَ انسان دلوت ءِ پیما ایں۔ و وانگ انسان ءِ چم و دلاں روژنا کنت۔ تو راست گوشئے واجہ۔ واجہ من ترا اے جستے بکناں؟ مئے سری بازار ءَ لہتیں مردم اتکگ و نشتہ، اے کایاں؟ چونیناں؟ منی اشکنگ ءَ شریں مردم نہ آں واجہ۔ کئی گپا ئے؟ شیردل ئیگا؟ ہو، اے چہ ڈنا اتکگاں، سری بازار ءَ لوگ ءَ بستہ نشتگاں، مئے ہمساہگاں۔ پرچا زاناں اشاں شمارا دلسیاہ کتا؟ اناں واجہ، اللہ ترا سلامت بکن، داں تئی ساہگ مئے سرا ہست انت، کسی مجال انت کہ مارا بدیں چمی ءَ بچاری۔ سلامت بات ئے۔ شریں گوہرام، نی من رواں، اگاں ترا چیزے پکاریں، بگوش، مڑا مکن۔ اللہ ترا سلامت بکن واجہ، مئے لوٹگا چہ پیسر ہر چیز تو مارا داتا۔ سلامت بات ئے گوہرام، وشیں اچا۔ وشیں واجہ۔ وشیں۔ سلامت بات ئے۔ واجہ شیردل، ترا گپے بگوشاں؟ اے تئی ہمساہگ میر چاکر، ما اشکتہ اشی کرا مال و دولت سک باز ایں۔ پرچا زاناں واجہ شیردل ءِ مال و دولت چہ کسی ءَ کمتر انت؟ اناں، چہ مال و دولت ءَ واجہ شیردل کسا چہ کمتر نہ انت، بلے آ عزت و احترامے کہ اے ہلکا میر چاکر ئیگ انت، دگہ کسی ءَ نہ انت۔ مردم آئی ءَ باز عزت ءَ کناں۔ ہر جاگہ مردمانی دپا میر چاکر، میر چاکر۔ ترا کیا گوشتا ادے مردم منی عزت ءَ نہ کناں؟ انگت ءَ شے چہ برکتاں ہالیگ نہ انت۔ چاکر ءِ عزت ءَ ہمے واسطہ کناں کہ اے ہلک چاکر ءِ پت و پیرکی ہلک انت۔ آ چہ زمانگ ءَ ہمدا آباد انت۔ مارا ہمیشی چیزیں وہد انت کہ ما ادا اتکگیں، ایشانی ہمساہگ ایں۔ ہمے واسطہ کم و باز فرق بیت۔ بلے ما ہم میر چاکر ءِ ہمدروریں مردمے آں۔ شمارا گپے بگوشاں، اے ہلک و کش و کرے ہلکانی مردم چہ چاکر ءَ گیشتر چہ من ءَ ترساں۔ مجالیں کسے ءَ کہ منی دیما چماں چست بکن و گپ بکن۔ بیائے منی شیراں، مرچی پیکی پیکی بجنے گوں۔ منی شیر منی باندات ءِ چراگاں۔ اللہ، اللہ، منی میار چی اے؟ اللہ۔ اللہ، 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 مرتے۔ اللہ، پرچے من جنگا اے، پرچا؟ اللہ، اللہ، مرتے۔ اللہ، پرچے من جنگا اے، پرچا؟ منی میار چی اے؟ پرچے من جنگا اے، پرچا؟ اللہ، اللہ۔ یلہ دے مردا۔ یکر بے، چون شمارا؟ پادا بچا۔ شمارا چی کزائیں؟ اے مرد ءِ میار چی؟ پرچہ جنگا ایتی؟ اشیا مرگ با، اے بے غیرتا مگشی راہ مگوس، ہر روچ ہمدا گوسی، جستی کنے مانجائی کا، ہم جوابی کا۔ بلے واجہ، اے درستیں مردمانی راہ انت۔ من کہ گوستگاں، چی گناہے کتا؟ وقتے راہے کہ پچ بی، ہر یکے روت کہ۔ ترا گوں درستیں مردماں کار نیست، تو اے راہ مگوز۔ تو وتی راہ ءَ گر، ما اشی دردے میچیریں، بگر تی بچکاں۔ بے ادب، شمارا انچو ادب نیست؟ منی دیما مردکا جنگ ءَ بے عزت کنگ ءَ۔ چہ گپے میر چاکر؟ زانا چی بیتگ کہ تو منی چک گوں شاماتاں مان بستگاں؟ چی بیتگ؟ اے گپا چہ وتی نالائکیں چکاں جست بکن۔ اے بے ادباں انچو ادب نیست کہ منی دیما اے مردکا جنگ و بے عزت کنگایاں۔ گل خان وتاسا دے، بروے گاڑی توکا نندے۔ میر چاکر تو بڈ ڈول نئے، تو کپتگے گوں چکاں، ترا لج نکا پیریں مرد؟ چے گوشت تو؟ لج ہما مردم بکن کہ وتی چکاں چشیں سرسوج کن، نئے کہ مسترینانی ادب احتراما زاناں، نئے کہ کسترینانی۔ اڑے پت کہ اے مردیں، گڑا چک کجا بہتر باں؟ میر چاکر گپا بجاہ در بکن، من تی ڈگارانی دہکان نیاں کہ تو گوں منی وڑا گپ جنئے۔ شیرو، منی ڈگارانی دہکان چہ ترا عزت و احتراما 100 درصد شرتراں۔ تئی بابتا من باز اشکتگ، بلے مرچی چمان وت دیت کہ تو چونیں رستریں مردمے ئے۔ آخر کہ تو وتی ذات پیش داشت نا؟ میر چاکر، تو انگتا شیردل ءِ رستری و ذات نہ دیستگ۔ بژن کہ تو منی ہمساہگ ئے۔ گندئے منی ہمساہگ مہ بیتین ئے، من ترا وتی ذات پیش داشتگ ات۔ بژن، صد بژن۔ چہ تئی ہمساہگیا منی ہمساہگیا کچکے بیتیں شرتر ات۔ پرچا کہ کچک وتی ہمساہگانی ہیالا داریت و تو چہ کچکا ہما دیمتر ئے۔ میر چاکر! تو ہما جاگہ رستگ ئے شیرک کہ منی گورجیگا دست بجنے؟ سلام علیکم واجہاں۔ وعلیکم السلام میر صاحب۔ بیا واجہ در، بیا میر صاحب، بیا۔ واجہ جوڑ ئے شما؟ وش اتکے واجہ۔ خیریت ایں واجہ؟ خیریت ایں واجہ۔ جوڑ ئے واجہ شما؟ وش جوڑ ئے واجہ؟ جوڑ ئے واجہ۔ خیریت ایں؟ خیریت ایں واجہ۔ وش نام بات ئے واجہ۔ میر دودا، باز دل پدردی گپے۔ مارا حال رست، باور کن ئے، ما چہ وتیگا پہک ہشک و حیران بیتیں کہ میر چاکر ءِ وڑیں مردمے شہید کنگ بیتا۔ باریں واجہ شما سرپد بیتے کہ واجہ کیا شہید کت؟ اناں واجہ، ما انگت سرپد نہ ایں کہ واجہ کیا شہید کت۔ پرچا کہ واجہ ءَ گوں کسا دشمنی ءَ نہ بیتگ، بلے ہر کسا اے سلیں کار کتگ، آئی ءَ وتی دست دیم سیاہ کتگ انت۔ ہئو واجہ، میر چاکر وڑیں نیکیں مردمے شہید کنگ ءَ اللہ ءَ ہچبر ماپ نہ کن۔ اے وڑیں مردم ءَ جہنم ءَ جاگہ نہ رسیت۔ تو راست گوش ئے واجہ، اللہ ءِ لٹ ءَ توار مان نے۔ اللہ ءِ لٹ بے توار انت، بلے ہر کسا اے کار کتگ، آئی ءَ وتی عمر ءِ روچ کم کتگاں۔ کجا رو؟ روچے نہ روچے پدر بی۔ میر دودا، ترا پہ ما ہر وہدا و ہرچ وڑیں مدد کمکے پکار بیت، مارا گوشت کنئے، دپا دوست مدار۔ سلامت بات ئے واجہ، منا پہ شما ہر وہدا کار انت، پرچا کہ منی قوم راج شما ئے، شمارا کہ نہ گوشاں، دے کیا گوشاں؟ میر دودا، اے سکی وہدا ما گوں شما گون ایں۔ واجہ، شمئے لک لک منت، منا چہ شما چہ ہمے امید انت۔ اجازتیں واجہ۔ اجازتیں واجہ۔ مہربانی واجہ۔ اجازتیں واجہاں۔ مہربانی۔ اجازتیں واجہاں۔ منی گوہار، من زاناں، من زاناں اے گم ءِ سگگ پہ تو آسان نہ انت، بلے پہ کمبر جان ءِ ہاترا ترا اے گم ہر حال ءَ سگگی انت۔ پہک کن وتی ہرساں، تئی ہرس کمبر ءَ کم طاقت و ناتوان کن انت۔ کم طاقت و ناتوانیں بچ ہچبر وتی پت پیرکی ڈیھ، ہلک و دیارانی وارث و پشپد بیت نہ کنت۔ تو میر عالی جنک ئے، میر چاکر ءِ لوگی ئے، کمبر ءِ مات و میر دودا ءِ گوہار بانک گوہر ئے۔ پہک کن وتی ہرساں کہ بلوچ شیرزال ءِ چماں ہرس زیب نہ دنت۔ نی تو ایوکا کمبر ءِ مات نہ ئے، بلکیں سرجمیں راج ءِ مات ئے۔ پہ راج گہتری واستا چہ مرچیگا کمبر ءَ راج و راجدوستی درسا بدے، تانکہ آؤکیں باندات ءَ کمبر اے لائق بہ بی کہ وتی پت پیرکی ہلک، وتی ماتیں گلزمین ءَ وتی پت میر چاکر ءِ ڈولا سنبھالت کت بہ کنت۔ منی گوہار، من تئی برات میر دودا تاں ہما وہدا آرام ءَ نہ ننداں، تانکہ میر چاکر ءِ کشندہاں راج دیما پدر نہ کناں۔ منا انچو گمان بیت یک مزنیں پندلے سازگ بیتگ و سازگ بیئگا انت۔ واجہ شیردل، تو وتا پرچا دلسیاہ کتا آتکگے؟ تو نپرے راہ داتیں، من وا آتکگتاں۔ نا میر، تو قابل و احترام ئے، بلے کار ہنچیں کارے ات، منا پر تو نپر شات نہ بیت۔ دلا گوشت وت برو گوں میرا دچار بکپ۔ عرض ایش انت کہ ترا منی یک کارے کنگی انت۔ عرض چیا؟ واجہ شیردل، تو حکم بکن۔ آ چونیں کارے کہ مرچی تو وت منی لوگ دپا آتکگے؟ میر شاہو، من لوٹاں تو منی گواجار ءَ پہ چاکر ءِ جنوزام ءَ ببر۔ من لوٹاں من گوں آئی ءَ سانگ بکناں۔ واجہ شیردل، اے تو چی گوشگا ئے؟ ہئو میر شاہو، من لوٹاں چاکر ءِ جنوزام گوہر ءَ وتی لوگ بانک بکناں۔ تو منی گواجار ءَ پہ آئی برات میر دودا ءَ ببر۔ تو چی گوشئے، منی گپ ءَ برئے؟ شریں واجہ شیردل، تو کہ چوشیں پیسلہ یے کتگ، من تئی گپا میر دودا ءِ کرا براں۔ آ منا چے جواب دا، پدا من ترا حال دیاں۔ شریں میر شاہو، نی مارا اجازت بدے۔ چو چتو؟ واجہ، اشپی شاما گوں ما بجل۔ مہربانی میر شاہو، تئی شام مئے وتیگیں۔ انشاءاللہ دگہ رندے، مرچی کمے اشتاپیگاں۔ واجہ، تو کہ اشتاپیگ ئے، گڑا من ترا نداراں واجہ۔ شریں، وشیں واجہ۔ بیا۔ بریں چکاں۔ بیا چکاں۔ شما سئیں مپتا زہرے۔ منی گپا تو وتی گوشدارے۔ گپاں بل، منی گپاں گوشدار۔ آ چی گپ اتاں کہ تو گوں واجہ شاہو ءَ کتاں؟ ہنی تو دگہ سیری کنگ لوٹ ئے؟ ابا، پیسرا تو اشی مات ءَ گوں ما سیر کت، پدا تو اشی مات ءَ گوں ما سیر کت، پدا تو منی مات ءَ گوں ما سیر کت، ہنی دگہ سیری کن ئے؟ ابا، اے دوئیں تئی چکواں، بلے من تئی حقیقی چکاں، تئی ہون آں۔ کمو منی بارا فکر بکن، تو انی روئے چارمی سیرا کنے، کمبرا اوں وتی چک کنے۔ اڑے نالائکاں، شما تنیگی چکے، شمئے دپ شیرے بوا کن۔ آ چیزے کہ من پکر کنگایاں، شمئے پکر تاں حداں کار نہ کن۔ شمارا گونڈے جستے کناں۔ ای ہلک و ای ہلکے درستیں زمین و جائیداد میر چاکرے مرگا چہ پد کئیگاں؟ ما چی زانیں کئیگاں؟ گڑا ہمے واسطہ من گوں شما گوشت کہ آ جاگہا منی پکر کار کن، شمئے پکر کار نہ کن۔ اے ہلکے درستیں زمین و جائیداد واہند آئی بچ کمبر انت۔ مارا اے ہلکا نوکی چار روچ انت کہ ما اتکگیں۔ گوں گوہرا سیر کنگا پد اے ہلکے درستیں مال و مڈی، زمین و جائیدادانی واہند من باں۔ و شما اے جائیدادانی وارث بی و عیش کنی۔ اے ہلکا ہر یکے زبانا بس یک نامے بی، شیر دل، شیر دل، شیر دل۔ ابا، گڑا کمبر ءَ چی کنے؟ آ شمئے نوکر و کاردار بی، شمئے دستانی شودوک بی، شمئے پس و گوک و الاکانی کاہ دیوک بی۔ میر شاہو، ترا سما انت تو چی گوشگا ئے؟ اگاں اے گپ شیردل ءَ وت بیاتکیں بگشتیں، آئی ءِ دپ منی پاد سواس بیتگ ات۔ مردم ہما دپارا چست بکن کہ آئی ءِ دپی داری۔ میر شاہو، تو وت اے ہلک ءِ یک عزتداریں مردمے ئے۔ تو وت اے گپ بہ مارتیں کہ کئی گواجارا پہ کئے برگا ئے۔ تو ہچبر اشکتہ کہ زمین و آسمان ہور بیت کناں؟ کجا ما و کجا شیردل؟ شیردل ءِ نہ ذات گوں ما ہور بی نہ ہون۔ میر دودا، وتی سرا سرد کن۔ تئی گپ بجایاں، بلے واجہ شیردل ءَ چشیں بدیں گپے نہ کتگ۔ آئی ءَ پہ بانک گوہر ءَ گواجار راہ داتگ۔ و دومی گپ اش انت کہ واجہ شیردل چہ مال ءُ دولت ءَ کسا کمتر نہ انت۔ مرچی گوں باندا مئے ہلک و دمگاں واجہ شیردل ءِ عزت و شرپ چہ حاکمی ءَ کم نہ انت۔ میر چاکر ءَ پد اے ہلک ءِ سیرتریں مردم واجہ شیردل انت۔ میر امروز سرے دیر انت و کمبر انگہ کسان انت۔ بانک گوہرا ہم محرمی لوٹیت۔ میر شاہو، تاں من زندگاں، منی گوہار گوہرا و منی گوہارزات کمبرا کسی مہربانیانی حاجت نہ انت۔ من ہچبر وتی گوہارا گوں آئیا سانگ نہ دیاں۔ میر شاہو، ترا اجازت انت، تو شت کنے۔ میر دودا، یکبرے من پدا گوشاں کہ امروز نیم بیلے کشکے نہ انت۔ اے سفر روان کن و گپ پشت کپاں۔ من گوشاں، منی گپانی سرا بجیڑ، ہنگا فکر بکن۔ میر شاہو، منا پہ وتی در ءِ دپ ءَ آؤکاں اے سہن شات نہ بی، بلے گوں تو دزبندی انت، در ءِ دپ پچ انت، تو شت کن ئے۔ خیر میر، من و رواں، بلے یکبرے من پدا گوشاں، منی گپانی سرا بجیڑ، انگہ فکر بکن، پرچا کہ۔ میر شاہو، اہدی بلوچاں گوشتگ، مبات درے کہ گوشا چڑینیت، مبات بچے کہ ماتا گڑینیت۔ اے گوشتن سرا تو ہم بجیڑ و پگر بکن، ترا تئی درستیں گپانی پسو رسیت۔ واجہ شہداد، شما سرپدے؟ میر شاہو ءَ واجہ شیردل ءِ گواجار برتا، میر دودا ءِ گوہار گوہر ءَ۔ نہ کنے، کدی؟ گڑا چی جواب داتا میر دودایا؟ میر دودایا گوشتا گوں واجہ شاہو ءَ، اگاں شیردل وت بیاتکیں و گوں ما گپے بجتیں، گڑا آہی دپ منی پاد سواس بیتگا۔ شر کتگ میر دودایا کہ آئی ءَ چشیں جوابے داتگی۔ واجہ گوہرام، ما اشکتا کہ شیردل ءَ گل خان ءُ قلندر بخش ءِ مات پہ مال ءِ لالچ ءَ سانگ کتگاں۔ اے ہماہانی مالانی سرا عیش کنگ انت۔ اے پہ مال ءُ میراث سیر نہ بیت۔ تو راست گوشے شہداد۔ اے نکس چم نی بانک گوہر ءُ کمبر جان ءِ مال ءُ مڈیاں سکاں۔ آ لوٹی گوں بانک گوہر ءَ سانگ بکن، اے ہلک ءِ مال ءُ ملکتانی واہند بہ بی۔ اے بدپہل ءِ دلیری ءَ بچار۔ چار روچ نہ بیت کہ مئے ہمساہگیں وتارا میر چاکر ءَ مٹ کنت۔ وتی گواجار پہ بانک گوہر ءَ برتگے۔ ہئو، اڑے وہد، تو وڑ وڑیں رنگ پیش دارے۔ جی ہما دور، جی ہما باریگ کہ میر چاکر ءِ دور ءَ ما چتو گل ءُ شادان اتیں۔ ہر یکے وشحال ات۔ باریں اے نکس چہ کجا آتک ءُ مئے ہمساہگ بیت؟ ہما ایں کہ مئے ہلک ءُ ایدگہ ہلکانی زندگی اشی عذاب کتا۔ اللہ تعالی چہ وت عذاب بکن۔ جمبراں بستہ، مرچی سیاہ ءُ تہاریں، گڑم گڑم بے چیرے۔ اللہ وا رحمتیں ہورے بداں۔ بلے براتاں، من شمارا گپے بگوشاں، اگاں اشیا گوں بانک گوہر ءَ سانگ کت ءُ گپتی، گڑا بزاں چہ اللہ ءِ نیمگ ءَ بلاہیں عذابے نازل بی مئے سرا۔ یا، اشاں ہورا ایر دا وا۔ واجہ گوہرام، ہور آت۔ اشاں چست کنے۔ ہو، ہو، خیال ما چست کنے۔ پادا، پادا، یک مار بیسیں تے۔ یا پارگی ہورا ایر دا۔ واجہ شہداد، تو ساد پیچ چست کتن گو، چراگا چست کن گو، چراگ بمیری ما کوراس بیں۔ بیائے، بیائے، گیشینا کنے، شتران کے گیشینا کنے، بیائے۔ پادا بابل، پادا، ترا ہورا گپتا، یا پارگی ترا بیسیں۔ پادا، پادا۔ پادا، پادا، ترا ہورا پا میسیں وا، برنے لوگا پادا پہ پادا۔ سلام علیکم۔ جوڑ ئے، ڈڈ ئے، شری ءِ سرا جوڑ ئے؟ میر دودا، من ہنی تئی لوگا پیداک اتاں۔ من اشکتگ ترا منی میر شاہو ءِ کاسد کنگ ءُ راہ دیگ دوست نہ بیتہ۔ راست گوش ئے تو۔ اے وڑیں گپانی واستا مردم ءَ وت آیگ لوٹیت۔ بریں لوگا، منا گوں تو دو گپ است۔ منا انچو گمان بی کہ میر شاہو ءَ ترا منی گپ سرجمی ءَ سر نہ کتگ انت ءُ نہ گوشتگ انت۔ اگاں ناں تو اے مسئلہ ءِ سرا تو دوبارہ گپ نہ کتگ ات۔ پرچا کہ پہ حیادار ءَ حیے باز انت۔ بچار میر دودا، من نہ چہ شمارا مال ءُ مڈی ءَ کمتراں، نہ چہ عزت ءَ۔ او گواجار ءِ برگ ہرابیں گپے نہ انت۔ تئی گوہار جنوزام انت، او جنوزام ءِ آباد کنگ ثواب انت۔ او منا تئی گوہار ءِ مال ءُ مڈیانی حاجت نہ انت۔ من پدا گوشاں کہ پہ حیادار ءَ حیے باز انت۔ تو کئے؟ چہ کجا اتکگ ئے؟ تئی پجار چی انت؟ ترا دنیگا چار روچ نہ بی کہ منی ہمساہگ ئے او تئی اے مجال پہ منی گوہار ءَ گواجار بیارئے؟ شیردل، ہمساہگ ءَ چانیگ دئیگ بیت، عزت دئیگ نہ بیت۔ تو ہمساہگی ئے، ہمساہگ ڈولا بیت۔ شان پہ میریں چاکرا زیبیں، تردگ پہ نریاناں ہزاریاں، او ناں کہ تئی کم نامیں دپ ءُ دیماں۔ سرپد بیتئے؟ دودا، مردم چش نہ کنت کہ تو کتگ۔ زیک واجہ شیردل منی لوگا آتکگ ات و گوشتی کہ آئیا پہ تئی گہار گوہرا وتی گواجار آورتگ، بلے تو مرد بے عزت کتگ و بدیں سہن گوشتگ۔ مردم گوں مردما چش نہ کنت۔ منی ہیالا تو شر نہ کتگ۔ بچار میر دودا، ما اے ہلک ءِ مردم ایں، تانکہ ہدامرزی میر چاکر زندگ و حیات ءَ، آئی ءَ ہرچ کار کنگ ءَ چہ پیسر گوں ما شور ءُ سلاہ کو۔ آئی مرگ ءَ چہ رند کسے نہ مارا جست کنت، نہ کہ شور سلاہ کنت۔ میر دودا، ما زانیں گوہر تئی لاڈکیں گہار انت، مئے ہوں گہار انت، بلے واجہ شیردل ءَ پہ تئی گہار گوہر ءَ وتی گواجار آورتگ و شیردل چشیں بدیں مردمے نہ انت۔ میر دودا، واجہ جہانگیر راست گوشی، شیردل مئے ہمساہگیں، نمازی یے، ہستمندے و مئے ایدگہ ہمساہگاں چہ ڈرتریں ہمساہگ واجہ شیردل انت۔ بچار میر دودا، واجہ شیردل ءِ گواجار قبول نہ کنگ شریں گپے نہ انت۔ گہتر اش انت، مئے گپ ءَ بگر، واجہ شیردل ءَ پہ گوہر ءَ بزیر۔ اگاں آ ہستومندے، طاقتورے، مال و دولتے ہست، مئے ہمساہگ انت و نمازی یے، گڑا شما چی گوشے؟ من وتی گوہارا چو گنگدام ءَ چست کنان بدیاں؟ پرچا؟ اے زری سودائے۔ آ کئے انت؟ چہ کجا اتکگ؟ آئی پجار چی انت؟ بس ہمے کہ چار روچ انت مئے ہمساہگ انت؟ شمئے گپاں ہمے پدر بی، شما پہ ترس آئی طرفداری ءَ کنگا ئے۔ واجہاں، آئی چم پہ گوہر ءِ مال میراث ءَ سک انت، بلے تاں من زندگاں آ ادا سوب نہ کنت، پرچا کہ برات گہارانی آہنیں پل انت۔ بچار میر دودا، واجہ شیردل کرا مال و مڈی ءِ کمی نہ انت، بلے اگاں شما سانگ بندی بکنیت، پہ ہلک و قوم ءِ واسطہ یک بلاہیں طاقتے جوڑ بیت۔ اگاں تو مئے گپاں نہ گرئے، گڑا تو وتیگی و ما وتیگی، ما ترا گیشتر زور پر دات نہ کنیں۔ تانکہ من زندگاں، چو بیت نہ کن۔ شما اگاں مرچی وتی گٹ ءَ منا توار بجتیں، من پہ شما شپ روچ نہ چارتگ ات۔ بلے من نزاناں، پہ درآمدی ءَ شما من انچو مجبور کنگا ات پرچا؟ اگاں چوش بیت نہ کن، گڑا تو وتی مستر وت ئے۔ ما وتی راہ دیتگ۔ بریں واجہ جہانگیر، میر دودا ءَ مارا عزت دات۔ من نزاناں، منی اے قوم پرچا دوست دشمن ءِ تپاوتاں نزانت۔ واجہ میر دودا پیداگ انت۔ چہ گپے؟ شما ادا منی راہ سرا اوشتاتگ ات۔ شمئے ادا اوشتگ ءِ مول مراد چی انت؟ شما زاناں نزانے من کئے آں؟ جی میر صاحب، ما ترا زانیں تو کئے۔ ما پہلی لوٹیں، بلے مئے کرا تئی دزگیری ءِ وارنٹ ایں۔ ما مجبور ایں کہ ترا دزگیر بکنیں۔ منی دزگیری وارنٹ؟ اے چے گوہے کہ ورگا ئے تو؟ من زاناں کجام سرکاری سیم گڈتگ کہ شما منا دزگیر کنیت؟ میر دودا، مئے کرا شاہد و ثبوت است کہ تو وتی زامات میر چاکر کشتا۔ گوہ ورگا ئے تو؟ من وتی زاماتا کشاں؟ وتی لاڈکیں گوہارا جنوزام کناں؟ چوش بیت نہ کن۔ اے دروگ انت، بہتام انت، پندل انت کہ منی ہلاپا سازگ بیگا انت۔ بچار میر صاحب، مئے کرا شاہد و ثبوت ہستاں۔ تو میر چاکر ءِ مال و مڈی و آئی ءِ جاگہ گرگ ءِ خاطرا آ کشتگ۔ ما مجبور ایں کہ ترا دزگیر بکنیں۔ تئی مہربانی بی، مئے گاڑی ءِ پشتا پشتا بیا گوں۔ میر دودا کسی پشتا پشتا نہ روت گوں۔ ترا کہ منی ضرورت ایں، تو منی پشتا بیا گوں۔ واجہ شہداد، تو سرپد ئے؟ میر چاکر ءِ کوش ءَ پدا میر دودا ءِ سرا زند قیز اتکا۔ او ہنچو گوشاں کہ ثابت بیتا میر دودایا میر چاکر پہ مال و ملکت ءِ ہاترا کشتا۔ بلے منی دل نہ منی کہ میر دودا ءِ وڑیں غیرت مندیں بلوچے چشیں ناروائیں کار کن۔ تو راست گوش ئے واجہ گوہرام۔ منی دل ہوں نہ منی کہ میر دودا ءِ وڑیں غیرت مندیں بلوچے پہ مال و مڈی ءِ لالچا چشیں ناروائیں کار بکنت۔ او منا گمان انت کہ میر دودا ءِ ہلاپا کسیا پندل سازتگ۔ و تو ہم زانئے کہ دروگ و پندل ءِ توار چہ تیرا ہم تیزتریں۔ واجہ شہداد، پگل گوشی من گپ زاناں، بلے منی دپ چیرا آپان انت۔ ما درست زانیں کئی کتگیں پندلاں، بلے ما چہ ترسا ہچ گوشت نہ کنیں۔ تو راست گوش ئے واجہ گوہرام، ایوکا ما نہ، بلکیں مئے ہلک ءِ درستیں مردم چہ ترسا ہچ گوشت نہ کننت و تو ہم زانئے کہ ترس ءِ جاگہا کور رو کجا کچ جنت۔ اگاں کسے گپے بجاں، گڑا شپ ءِ تہاریا گوں چک و چلانگاں گار و بیگواہ کنگ بیت۔ پمیشکا ہر کس دپ بستگ و نشتگ۔ اللہ وا ہیرے بیاری مئے حال سرا۔ آمین۔ بچار منی چو، من زاناں کہ میر چاکر ءِ مرگا چہ پد و پدا میر دودا ءِ عمر قید ءِ روگا ترا سک تکانسر کتگ و من زاناں کہ تو یوک تہنائی ءَ مارگا ئے، بلے ہرچی کہ اللہ تعالی ءَ آورتگ، انسان ءَ قبول کنگی انت، پرچی کہ انسان بے وس انت۔ منی چو، منی یک گپے شری سرا دلگوش کن۔ واجہ شیردل ءَ یک برے پدا وتی سانگ ءِ گواجار آورتگ۔ من تئی پت ءِ جاگہ آیاں و شمئے بازار ءِ پیش امام آں۔ منی گپا گرے، من گوشاں واجہ شیردل ءِ گواجارا قبول بکن۔ برے برے مردم ءَ وہد ءِ پیسلہانی دیما سر جہل کنگ لوٹی۔ و پدا اے بے پردگیں وہدا پہ جنیں آدمی ءَ یوک و تہنا زند گوازینگ سک گران انت۔ و دومی گپ اش انت کہ میر چاکرا اے ہزارت ءِ مال مڈی ءَ کہ یل داتگ و شتہ، پہ اشانی پہریزگ ءِ واستا واجہ شیردل ڈولیں طاقتوریں مردمی ءِ سک زلورت انت۔ دشمنانی چم ہمے مال مڈیاں سک انت، اشاں واجہ شیردل ڈولیں مردمے بداریت۔ واجہ ملا، اگہ گپ منی پہریزگ و منی مال و مڈیانیگ انت، گڑا شیردل پرچا؟ زاناں اے ہلکا دگہ غیرت مند و طاقتوریں مردم نیست؟ بچار منی چو، منیگ و اے ہلک ءِ درستیں مردمانی لوٹ و واہشت ہمش انت کہ تو گوں واجہ شیردل ءَ سانگ بکن۔ پرچا کہ اے ہلک و دمگاں چہ واجہ شیردل ءَ شتریں پہریزگار، نمازی، طاقتور و دلیرتریں مردم دگہ کس نی۔ نی پیسلہ تئی دستا ایں بانک گوہر۔ ہمے وڑا کس ءَ منی مات ءِ مدد نہ کت، نہ وتی ہلک ءِ میر و متبراں، نہ ملا و عالماں۔ آکر کہ شیردل وتی مقصد ءَ سوبمند بیت و منی ماتی گپت۔ ہمے وڑا منی گلامی و شیردل ءِ واجہی ءِ بندات بیت۔ و پدا بچہ کمبر، کجا روگا ئے؟ بیا ادا۔ وانگجاہ ءَ روگ ءَ وانگ ءَ۔ منی چک، ترا وانگجاہ ءَ روگ ءَ وانگ ءَ چے حاجت انت؟ پہ وانگجاہ ءَ روگ ءُ وانگ ءَ اے سئیں و بس انت۔ تو ہمدا لوگ ءَ بی، پس و گوک و دلوتانی واسطہ مردمے و لوٹی، ایشاں کاہ و آپ کئے کن؟ شاباش، برو کتاباں ایر کن، دلوتاں بر جنگلا۔ چمانی چا، چو روک روک ءَ منا چارگ ءَ ئے، منا مچا، برو کتاباں ایر کن، پساں بر چارینگا۔ کمبر، منی بوٹا بیار گوں ڈنا ایراں۔ میم نہ کنے من نہاری کنگا یاں، تئی پت منی بوٹا پادا داں، شاباش پادا دے۔ کمبر جان، دلا میار، اے تئی براتاں، ایشان وانگجاہ روگی انت، دیر بیتش۔ شاباش، برو چلا وتی ورگاں زیر، پساں بر چارینگا۔ برو، شاباش، برو۔ اے شومیں دلی مان ءَ منا ورگاں گپت۔ من چک قربان، ترا چون ایں؟ اماں، من ہوں واناں، شیردل منا نیلی وانگا۔ وت چکاں گوشی بوانئے، منا گوشی برو پساں چارین۔ منا گوشی شما چاریں برات برابر ئے۔ آیاں گوشی بوانئے، منا گوشی موان۔ گڑا ما چتو برابر ایں؟ مگری منی چک، مگری۔ من چون بکناں؟ من بے مونسیں جنینے آں۔ تو انگت ءَ کسان ئے۔ تئی پت صد من ہاک ءِ چیرا ایں۔ تئی ناکو ظالمان سنکلاں بندی کتگ۔ من چون بکناں؟ منی دست نہ رسی۔ شیردلا منی گوں تئی حاجت نہ ایں۔ آئی چم سک پہ تئی مال و مڈیاں۔ و آ گوں وتی سئیں چکاں عیش کنگا ایں۔ و من و تو دوئیں آس ءِ تہا سچگا ایں۔ مگری منی چک، مگری۔ مگری منی چک، مگری منی چک، مگری۔ من چون بکناں، من چون بکناں، مگری منی چک، من چون بکناں؟ کچا! کچمر! کچا! واجہ، مئے میار و گناہ چے، شما مارا جنگا ئے؟ مرگ پہ شمارا، گپ سرپد نہ بئے شما۔ اللہ، مئے میار و گناہ چے، شما مارا جنگا ئے؟ شما اے گریباں پرچا جنگا ئے؟ اشانی میار چی ایں؟ کمبر، ترا کار نیست، برو وتی راہ ءَ گر۔ اے دہکان دلمراد ءِ بچیں، 10 رند ءَ مکن کتگ بلے ہنگت سرپد نہ بی۔ کمبر، اے گریباں تو نزان ئے، شہ ہنی پادا گٹا دے، اگاں نہ دیمترا اے مارا مان نیاراں۔ بچار شما اے باز جتگاں، گریباں، دہکاناں، یلو کنتے، ببخشتے۔ پرچا اشانی سرا شما انچو ظلم کنے؟ شما وتا مسلمان گوشے، کم وچہ خدایا بترسے۔ جاوید، گل خان، برینے، سوچتے اشاں، مرچی کمبرے آتریگی ببخشتے۔ کتا و پرچی مارا رکیں۔ مرچی نہ باندا یہ کارا و کناں، چہ یہ بزگیں زندا مرگ بہتریں۔ ای و بے شرپی گوشے کوپگاں باریں۔ شمئے میار و گناہ چی کتگ شما کہ شمارا بکشنت؟ پرچا چہ وتی زندا ناامید ئے؟ کمبر جان، تو سرپد ئے، ما دوئیں وانگجاہ ءِ ماسٹر ایں۔ اے ہر روچ کایاں مارا جننت و ترسیننت کہ وانگجاہ ءَ میایت، چکاں موانین ایت۔ ما یک رژنائیں بانداتے ءِ واستہ چراگانی پلگارگ ءَ سر گپتگیں، ہمے مئے میار انت۔ ما کر و گور ءِ چاگرد ءَ ٹوہینگ ءَ ایں و آہاں یک نوکیں زندے ءِ شبین دئیگ ءِ جہد ءَ ایں۔ شما باز جوانیں جہدے کنگا ئے۔ پہ رژنائیں باندات واسطہ چراگانی پلگارگا سر گپتگے۔ اگاں وانگ و زانگ ہراب انت، گڑا یہ وتی چک پرچا وانینتاں؟ وانگ و زانگ پہ درستانی واسطہ انت۔ منی برات، اے آس کہ شمئے دل ءِ تہا روکیں، اے آسا مرگا مئیلے۔ چراگاں شیردل ءِ ظلم ءِ ہلاپ ءَ شعور و زانت پیداک بکنے۔ تاں کدیگا شما شیردل ءِ ظلماں برداشت کنے؟ کمبر جان، آ نہ لوٹی کہ مہلوک ءِ تہا زانت و سرپدی پیدا بہ بی۔ آئی ءَ ترسیں کہ باندا چاگرد وانندہ و زانتکار بی، گڑا آئی مستری ءَ کس مان نیاری۔ دلا میار کمبر جان، تو وت شیردل و آئی چکانی ظلم ءَ برداشت کنگا ئے۔ بس کن، تو چی گوشگا ئے؟ اناں منی برات، اشیا بل، ہرچی گوشی بلی گوشی، و پدا راست گوشگا ایں۔ ما و شما درست شیردل ءِ گلامیا کنگا ایں، بلے مرچی من اے گپ ءَ باز وشی بیگ ایں کہ اے ہلکا شمو وڑیں ورنا ہم ہست کہ شیردل ءِ ظلم ءِ ہلاپا جنگ کت کنت۔ شما وانندہ ئے، شما چہ منا گیشتر اے ہلک ءِ مردماں شعور و زانت دات کنے۔ کمبر جان، منی پت مدام گوشی، اے ہلک ءِ زمین و مڈیانی مستر و واہند کمبر انت، بلے کمبر شیردل ءَ پہ زانت چہ وانگ و زانگ ءَ دیر داشتہ، دانکہ آ وتی حق و ہلک ءِ ذمہ داریاں سرپد مہ بیت۔ کمبر جان، اے ورنا راست گوشگا آیاں۔ اے ہلک ءِ دراہیں مال و مڈیانی واہند توئے، بلے بژن کہ شیردل ءَ تئی دراہیں مال و مڈیانی سرا قبضہ کتہ۔ شیردل ءَ وتی چک وانینتگ و زانتکار کتگاں، بلے ترا ناوانندگ کتگ۔ شیردل اے ہلک ءَ پہ ورنایاں وانگجاہ نئیلیت و پدا تریت و گوشی کہ کمبر ورنایاں وانگا نئیلیت۔ کمبر، تئی مات اے ہلک ءِ بانک انت، بلے مرچی اے حالتا بچار، چہ یک مولدی ءَ ہم بدتر کتگ۔ ناکو گوہرام، من زاناں و سرپداں کہ منی مات ادے ماڑیانی بانک بیتگ، بلے مرچی یک کلونگریں کڈکے تہا کپتگ۔ سک نادراہیں، عاجزیں، چمی کمزوراں۔ اے درستانی ذمہ وار شیردل، آئی ءِ سئیں بچاں۔ شیردل ایوکا منی ناں، بلکیں ہلک ءِ درستیں گریب، دہکان، بزگرانی زمینانی سرا ہم قبضہ کتگ۔ اے زمین، اے زمین مئے مات ءِ مات۔ ما وتی مات ءَ ہنچو آجو کت کنیں کہ ما وتی توکا لبز من ءَ ہتم بکنیں۔ پرچا کہ من ایوک تہنا شیردل، آئی ءِ بچاں ہتم کت نہ کناں، بلے ما، ما ہتم کتے کنیں، ما ہتم کتے کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ئے منی مات؟ شکر۔ منی مات، سوارگ تیار ایں؟ تیار ایں منی چک۔ سوارگا بیار، من سک شدیگاں۔ شر۔ اماں، تو ورگ وارتا؟ اناں کمبر جان، منی دل نہ کشی۔ تو ور، من رندا وراں۔ چو چطور اماں؟ تو وتی ہیالا ہچ دارگا نہ ئے۔ نہ تو وہد سرا ناہری کنے، نہ سوارگ و نہ شام۔ من گیش رمگا نیاں۔ تو وتا بچار، چچو نزور ترتگئے۔ مرچی من وتی امایا وتی دستاں گوں ورگ دیاں۔ اناں من نہ وراں، تو بور من رندا وراں، منی دل نہ کشی۔ چہ گپے منی مات؟ تئی ارس رچگایاں، تئی طبیعت وشیں؟ ہچ نہ منی چک منا، من وشاں۔ اے ارسان رچگ عادت کتگ، دلا کہ ہیل کتگ رنجاں، وشیاں نزیری منی چک۔ اناں منی مات، تئی ارس وسرا رچگا نہاں۔ گپے و ہست، بگوش چہ گپے؟ کمبر جان، من وتی بہت ءِ سرا گریوگایاں۔ اماں، من تئی گپا سرپد نہ بیتاں۔ تو چی گوشگ لوٹ ئے؟ کمبر جان، من ترا و اے ہلکے بزگیں مہلوکاں اے حالا دیست نہ کناں۔ کمبر جان، ترا سما ایں؟ اے منی مال و مڈیانی سرا شیردل و آئی سئیں چک عیش کنگایاں۔ اے درستین مال و مڈیانی واہند تو ئے، بلے آئیا ترا وتی گلام و پسانی شپانک کتگ۔ تئی مال و مڈیاں گوں دوئیں دستاں پلگ و برگائیں۔ منی دل ترکی کہ من ترا اے وڑا گنداں، بلے منی دست نہ رسیت۔ انگہ وہد ہست انت۔ ہوش کن کمبر جان، وتی پیرینانی قبراں وشنام بکن۔ چکاں، شمئے ناکوا ہنی من حال داتا کہ سہبی شیردل چکاں۔ منی پہ ناکو راست گوشی۔ مرچی شیردل چکاں مارا جت و بے عزت کو کہ وانگ جاہ مروئے چکاں موانینے۔ ہئو ناکو، آ گوشنت کہ وانگ ءِ ضرورت نہ انت، اے چک انچو شر انت بے وانگ ءَ، بلے شاباش کمبر ءَ کہ مارا اشانی دست ءَ پچے گپت۔ چکاں من شمارا گپے بگوشاں، من سرپد بیتگاں کہ شیردل ءَ کمبر نہ وانینتگ ءُ جاہل کتہ ءُ وتی گلامی جوڑ کتہ، بلے مرچی من کمبر دیست، من مارت کہ چوش نہ انت۔ شیردل ءَ کمبر ءِ مال ءُ مڈیانی سرا قبضہ وَ کتہ، بلے آئی ءِ دل، دماگ، زانت ءُ آئی ءِ پکر ءِ سرا قبضہ کت نہ کتہ۔ ہئو ناکو، من ہوں مرچی ہنچو مارت کہ کمبر وتی توکا یک بلاہیں جنگے کنگا انت۔ کمبر ءِ دلا پہ شیردل ءَ چچو نپرت ہستیں، مرچی من سرپد بیتاں۔ ہئو، من زانتا کمبر وتی پت میر چاکر ءُ مزن زہرگیں ناکو میر دودا ءِ ناما پولنگ نہ کنت۔ چکاں ما ءُ مئے لہتے کماش ءُ واجہاں میر دودا ءِ مدت ءُ کمک نہ کت، بلے نی شمارا ورنایاں کمبر ءِ مدت ءُ کمک ءَ پشتا کنزگ نہ لوٹیت۔ راست گوشیت واجہ، شما وتی راج ءِ چماں پچ بکن ات، وتی راج ءَ بوانین ات، وتی ہلک ءُ دمگاں زانت ءُ زانگ ءُ روژنائی بیار ات۔ چکاں مئے راج سک بزگ انت۔ شما کمبر ءِ ہمراہی ءَ اے بزگیں راج ءَ چہ شیردل ءَ برکین ات۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ من زانت تو یک روچے الما کائے۔ ہئو گوہرام، ما ہمشیں زی چہ قیذا در اتکگاں۔ باریں منی کمبر جان چون انت؟ ماشاءاللہ رستگ مزن بیتگ ورنا انت، بلے بے تئیگا کوپگے نزور انت، گرانیں بارے، بے تئیگا چست کتے نہ کن۔ پرچا زاناں گوہرام، کمبر انچو ناتوان انت؟ اناں، کمبر میر چاکر ءِ پرزند ءُ میر دودا ءِ گوہارزاتکیں ناتوان بیت نہ کن۔ بلے شیردل ءَ ءُ آئی ءِ چکاں کمبر، بانک گوہر ءُ اے ہلک ءِ مردم سک تنگ کتگاں۔ کمبر اے ہلک ءِ بنکی واہند انت، بلے آہاں وتی پسانی چارینوک کتہ۔ من زانتگ ات، شیردل ڈولیں کمزرپ ءُ چم کٹیں مردم روچے نہ روچے وتی اصل ءَ پدر کنت۔ بلے منی گپانی سرا کس ءَ باور نہ کت۔ آ حرام کور ءَ منا پہ پندل ءُ ہنر میر چاکر ءِ کوش ءِ کیس ءَ قیذا بند کنائینت، تانکہ آئی راہ تچک بہ بیت، آ گوں گوہرا سانگ بہ کنت ءُ میر چاکر ءِ مال مڈیاں چیر بہ چنت ءُ وتیگی بہ کنت۔ آ وتی اے مقصد ءَ سوبمند بیت۔ بلے من ءُ دودا انگت زندگ آں۔ مرچیگ شیردل ئیگ انت، بلے باندات منیگ انت۔ تو راست گوشے میر دودا، راستی ستر بارگ بہ بی، بلے نہ سدیت۔ ہئو، ہنچش انت۔ گوہرام، منی کمبر جان کج انت؟ منا بر کمبر جان کرا۔ میر دودا، شپا سہب کن، باندا انشاءاللہ ترا براں کمبر جان کرا۔ شپ؟ ہئو، اے شپ کدی سہب بیت؟ اناں کمبر جان، منی دل نہ کشی، تو ور من رندا وراں۔ ہچ نہ منی چک منا، من وشاں۔ اے ارسان ءِ رچگ عادت کتگ، دلا کہ ہیل کتگ رنجاں، وشیاں نہ زیری منی چک۔ منی دل ترکی کہ من ترا اے وڑا گنداں، بلے منی دست نہ رسیت۔ انگہ وہد ہست انت۔ ہوش کن کمبر جان، وتی پیرینان ءِ کبراں وشنام بکن۔ کمبر جان، ادا بچار، کئے تئی چارگا اتکا؟ ناکو گوہرام، اے کئے؟ من چک کمبر جان، اے میر دودا ایں، تئی ناکو ایں، او تئی مات ءِ مستریں برات ایں۔ منی ناکو؟ ناکو گوہرام، اے تو چی گوشگا ئے؟ ہئو، ہئو، کمبر جان، اے تئی ناکو میر دودا ایں۔ باز سالا رند تئی چارگا اتکا۔ ناکو، تو انچو سال کجا بیتگئے؟ من بے تئیگ ءَ ادا ایوک ءُ تہنا بیتگاں۔ من چو من ترا چی بگوشاں؟ دشمن و دشمن ءَ، بلے دوستاں ہوں وفا نہ کت۔ شر من ءَ یاد ایں ہر یک گپے۔ مرچی تو قیمت ءَ زورئے، باندا ترا قیمت ءَ نہ رسی۔ چی کنگا ئے شما ادا؟ چہ ہبرے زاناں؟ اے کئے آں؟ چے لوٹاں ادا؟ کمبر، تو چی لوٹ ئے ادا؟ شابا، شابا وت کارا کن۔ کمبر جان منی چک، تئی برات راست گوشی، برو تئی کارا بکن۔ شاباش منی چک۔ پیسرا منا بگوشے گوں اے مردم کئے آں؟ چی لوٹاں ادا؟ و شما اے زمینا پرچا کچ ماپ کنگا ئے؟ ما اے زمینا واجہ شیردل کرا بہا زیرگا ایں۔ ما ادا یک کارجاہے بند ایں۔ پمشکا اے زمینا کچ ماپ کنگا ایں۔ بلے تو کئے انچو جرس پرس کنگا ئے؟ من کئے آں؟ من اے زمین ءِ ہدابنداں۔ ایوکا اے زمین ءِ نہ، اے دراہیں ہلک و جاگہ منیگاں۔ منی نام کمبریں، کمبر۔ واجہ، اے چی گوشگا ایں؟ بچار کمبر جان، تو انی برو تئی ڈگارانی سرا، تئی پس و گوکانی کاہے دئیگ ءِ وہد ایں۔ ما شما رندا گپ جنیں۔ برو منی چک، شاباش، برو۔ من ہچ جاگہ نہ رواں۔ من چہ وتی جاگہ تشے ہوں نہ ٹکاں۔ اگاں کسے ءَ روگی ایں، گڑا آ شما ئے۔ دلگوش کن واجہ، اے زمین منی ماتئیگ ایں، منیگ ایں، من اشی ءِ ہدابنداں۔ منی اجازت ءَ ابید اشی ءِ بہا زیرگ و کارجاہ بندگ دیریں گپے۔ شما ادا اوشتات ہوں نہ کنے۔ اگاں وتی جان سلامتی ءَ لوٹ ئے، گڑا شمئے گاڑی آہاں۔ کمبر، اے مجال، تو چی بکواس کنگا ئے؟ شیردل، بدار وتی نالائکیں بچاں۔ یک شہماتی ءِ ہاٹیگ ترا مان نیست۔ تو ہنگا منی سرا واجہی کنگا ئے؟ گل خان پادا، سیٹھ امجد، بیا رویں، بلتے مرچی۔ شیردل، اے زمین منی مات بدلیں، مات ءِ۔ بنگاں بروت مبی کہ تو اشیا بہا کنے۔ دلا ہیال کن، کمبر انگا زندگیں۔ تو چی گوشت سیٹھ، تو ادا کارجاہے بندئے؟ بگوش وتی اے سیٹھا، کارجاہ بندگ و دیریں گپے۔ ترا یک بچلے زمین ندیاں کہ تئی لاش ادا کل ببی۔ ابا، تو مارا چیا داشت؟ آ ہچو مجال کہ منا بجا، تو بشت مائی دماغ پروشتگ تاں۔ ابا، کمبر چماں ما اے وڑیں نفرت ہچبر نہ دیستگ۔ ما گوشتہ زان نابودے، ہچا سرپد نہ ایں۔ آئی ءَ دائما سر جہل کتگ، گپ کتگ، بلے مرچی آئی ءِ گپانی تہ ءَ ما یک عجیبیں نفرتے دی کہ اے چمانی تہ ءَ ظاہر ءَ۔ من زاناں، من دنیا دیتگ، منا ہنچو گمان بیت آئی گوش یکے ءَ پر کتگاں، آ یکے ءَ مئے ہلاپ ءَ باپرینتگ۔ ابا، آئیں کمبریں۔ کمبر، او کمبر۔ ہاں اماں۔ تو شدیک نہ ئے؟ بیا ورگ ءَ ور۔ اناں اماں، انی من لیب ءَ رندا وراں۔ بیا ورگ ءَ ور، رندا لیب کن۔ بس کمو لیب کناں اماں، کایاں۔ متچ کپے۔ اوشت، اوشت کمبر۔ من ترا گوشت متچ کپے۔ من کمبراں اماں، کپاں پادایگ زاناں۔ منی چک کمبر، مرچی تو ہرچی کت، شر نہ کت۔ منا ہنچو گمان بیت ترا یکے ءَ ردیں راہے ءَ پرینتگ۔ تو منی چک ئے، بچار تو چیزے لوٹ ئے، منا بگوش۔ دنیا باز گوشیت منی چک، دشمنانی گپاں گوش مدار۔ من بلوٹاں؟ من پرچی بلوٹاں؟ اے درست کہ منیگاں، منی جندئیگاں۔ اگاں شما چیزے لوٹ ئے، گڑا چہ منا لوٹت کن ئے۔ کمبر جان، تو راست گوش ئے۔ تئی گپ راست آں۔ من چے لوٹاں؟ من وتی وہد گوازینتہ۔ ہرچی کہ ہست، اے شمئے چاریں براتانیگاں منی چک۔ چارینانی ناں شیردل، ایوکا منیگاں۔ اے بادگیر، زمین و جائیداد، دکان و گاڑی، ہرچی کہ تو پشتا کشتگ، اے درست منی ماتئیگاں۔ تئی سئیں چکاں ادا ہچ بہر نیست۔ اے درستیں مال ملکیتانی واہند مناں۔ کمبر، دپا بدار، تو چی بکواس کنگا ئے؟ تو زاناں سہبیگیں شہماتا بے ہیال ئے؟ آوازا جہل کن، گپ کن۔ اگاں تو چیزے لوٹ ئے، چہ وتی پت شیردلا وتی مات مال مڈیاں بلوٹ۔ اے تئی مات مال مڈی نہ آں، منی مات مال مڈیاں۔ مرچی من شمئے سرپد کنگا اتکگاں۔ شرافت سرا منی مات مال مڈیاں یلو کنت برئے۔ اگاں نا اے منی بیت نہ کناں، گڑا من شمارا ہوں نیلاں کہ آرام دل شاں کارمرز بکنے۔ پرچا کہ شمئے پش کپتگیں روچ حسابیگاں۔ جو جائیگی چیزے نہیں شیردل، سورو پرانیگ نبی۔ براتاں، شما سرپد ئے، اے ہلک ءِ واجہ و کماش میر چاکر بیتگ۔ میر چاکر ءَ چہ پد اے ہلک ءِ واجہی و مستری ءِ حق کمبر ئیگ انت کہ شیردل ءَ پہ پندل ہنر قبضہ کتگ۔ اگاں شما لوٹ ئے اے ہلک ءِ واجہی و مستری ءِ حق کمبر ءَ برسیت، گڑا چہ مرچیگ ءَ پد شیردل ءِ ڈگارانی سرا کار مکن ات، گوں آئی ءَ ہچ ڈولیں کمک و تعاون مکن ات۔ من دزبندی کناں گوں ورنایاں کہ شیردل ءِ ظلم ءِ ہلاپ ءَ گوں کمبر ءَ ہمراہداری بکن انت۔ آئی ءَ نہ ایوکا بانک گوہر و کمبر ءِ سرا ظلم کتگ، بلکیں آہاں شمئے سرا اوں ظلمانی کوہ پروشتگ انت۔ اگاں شما مرچی شیردل و آئی سئیں چکانی ہلاپ ءَ کمبر ءِ ہمراہداری نہ کت، گڑا منی اے گپ ءَ یات بدارے، شما پشت در پشت شیردل و آئی چکانی گلام بئے۔ شیردل ءَ کس نہ زانت چہ کجا اتکگ و مئے ہمساہگ بیتگ۔ مئے لہتے کماشانی ناسرپدی ءِ سوب ءَ مرچی شیردل مئے سرا واجہی کنگا انت۔ نی شما بگوشیت، شمارا شیردل ءِ گلامی قبول انت؟ اناں میر دودا، مارا شیردل ءِ گلامی قبول نہ انت۔ ما ہچ وڑا شیردل ءَ نہ منیں۔ میر دودا، ما کمبر ءِ ہمراہ ایں۔ ہر نیمگا کہ مارا کمبر بارت، ما گون ایں گوں۔ براتاں، شمئے لک منت۔ من شمئے گوں اے ہلک ءِ روشنائیں باندات ءِ ہاترا کمبر ءَ یک ذمہ واری ءَ دئیگ لوٹاں۔ کمبر، تو بیا دیما۔ کمبر، تو مئے آؤکیں باندات ءِ چم و چراگ ئے۔ مئے چم ترا سکاں۔ ما دل ءَ جزم ایں کہ ظلم ءِ اے مانشانتگیں جمبر نی تاں دیرا نہ مان انت۔ کمبر، اے زہم زہمے نہ انت۔ اے زہم یک قولے، یک عہدے، نشانی انت تئی قبلہیں پت ءِ۔ اے زہم ءَ بزیر، ظلم ءِ دیما چو کوہیں کلات ءَ مک بہ بی۔ مئے دوا گوں تو گون انت۔ ما دل ءَ جزم ایں کہ تو اے ذمہ واری ءَ شری سرا پیلو کن ئے۔ مرچی من گوں شما قول کناں، داں ہما وہدا اے زہما ایر نہ کناں، تانکہ شیردل ءُ آئی ءِ سئیں بچ اے ہلکا یلو نہ کناں تو نہ رواں۔ منا سوگند وتی مکہیں مات ءِ، منا سوگند وتی مات ءِ چمانی رتکگیں ہرسانی، منا سوگند اے ہلک ءِ دہکان، شپانک، بزگر ءُ پیر ورنایانی، منا سوگند وتی باگیں گلزمین ءِ ہلک ءُ دیارانی۔ داں ہما وہدا گوں شیردل ءَ جنگ کناں، تاکہ شیردل گوں وتی سئیں بچاں منی مات ءِ مال مڈیاں یلو نہ کنت ءُ نہ روت۔ منا قول ایں گوں شما، تاں ہما روچا من اے زہما ایر نہ کناں۔ کمبر، اے مرد ءِ دست دیر سکاں، اشی ءِ دست ءِ شہار دراجاں۔ مارا گوں اشیا ہنچیں راہے روگی ایں کہ اے مرد نزور بتری۔ مارا شمارا جیڑگی ایں کہ چہ پیم ما ءُ شما اشیا سرین پروش بکنیں۔ ہئو، تو راست گوش ئے۔ من شر زاناں اے مکار ءِ روباہی رپکاں، بلے منا مات ءَ ہنچو نہ میچینتگ۔ من اشیا ہما کنڈ ءَ آپ دیاں کہ دنیگا کس ءَ نہ دیستگ۔ ڈگار گرک ءَ ترین، کشار چہ تنا وت مراں۔ مارا اشی آمدن ءِ راہ بند کنگی انت۔ ما اشی ہمک ہما چیزاں تاوان دیں کہ چرشاں آ روچ پہ روچ وتی لاپا رودینگ انت۔ آئی گاڑی، مال ءُ اسباب درست مارا تاوان دیگی انت۔ درست۔ من جاں جناں، من جاں جناں پہ ملک ءُ وتی ڈیہا۔ من جاں جناں، من جاں جناں پہ ملک ءُ وتی ڈیہا۔ پہ ملک ءُ وتی ڈیہا، پہ ملک ءُ وتی ڈیہا۔ من جاں جناں، من جاں جناں پہ ملک ءُ وتی ڈیہا۔ ترا چون ایں کمبر؟ چے کنگا ئے تو؟ کئے ترا چو پرمائینگا ایں؟ ما ہچ سرپد بیگا نیاں منی چک۔ منا وتی چک مگوش۔ ما تئی چک نہ آں۔ منی نام ءَ پولنگ مکن۔ ما کمبر آں، میر چاکر ءِ چک آں۔ منی چک، من زاناں تو میر چاکر ءِ چک ئے، بلے من تئی مات سانگ کتگ۔ تئی مات منی لوگا ایں۔ من تئی مات ءِ لوگ واجہ آں۔ اے رشتہ ءَ من تئی پت آں ءُ تو منی چک ئے۔ کپتگیں مردم دائما کپتگیں گپ کن۔ اے گپ کہ تو منی مات لوگ واجہ ئے، پہ من یک بلاہیں سلیں زائی، یک ہنچیں زائی کہ منی اندر انسان ءَ ہزار رندا پٹ و لعنت کن۔ مرچی وتی دوئیں گوشاں پچ کن، منی گپاں شری سرا گوش دار۔ من دلا نہ ترا وتی پت منتا، نہ مناں، و نہ تو منی پت میر چاکر ءِ جاگہ گرگ ءِ لائق ئے۔ شیردل، آپا بند داری تو کارچا ہٹ۔ نی تو گومن کپتگے۔ ہیر، من زاناں نی تو زہرے۔ من اے و زاناں کہ کئے ترا پرمائینگا انت۔ اے مردم کہ ترا منیگ و منی چکانی ہلاپ ءَ چنگ و پریچگا یاں۔ بلے زی آ گاڑی کہ تو مان داشتگ انت، تئی وتیگاں۔ مردم وتی مالا وت تاوان نہ دنت۔ آ چیز کہ منیگاں منی دردا نہ ورنت، آہاں تئی سئیں چک کارمرز کننت۔ آہانی ماندارگ شرتریں، آہانی بیگا چہ نہ بیگ شرتریں۔ کمبر، تو نی گنوک ئے، چون انت ترا؟ اے چیزا کہ تو مان دارگا ئے، اے درو مئیگاں۔ مردم وتی چیزاں دنیگا مان داری؟ مئے نہاں، بس منیگاں، منی۔ من وتی چیزاں مان داراں یا مان نداراں، وتی مستر وتاں۔ تو کئے کہ منا نصیحت کنے؟ وہدے کہ مستریں گپایاں، کستریں توکا دور نہ کناں۔ کمبر، وت مہ وتی جنگا ہچ پائدہ نیست۔ ما شما اے مسئلہ وت مہ وت حل کت کنیں۔ مسئلہ نی چہ حلوتا گوستگ۔ منی گپا گرا، تو ہوں وتی مات مال مڈیا چہ شیردلا پچ گر کہ چیر کشتگاں۔ کمبر، تو دگرانی گپا گرگا ئے، ہرچی کنگا ئے شر کنگا نہ ئے۔ اے پہ بانداتی روچا تئی واسطہ شر نہ ایں۔ باندات ہدا دیستگ شیردل، اے تئی نادانی ءُ تئی گمان انت کہ منا دگر پرمائینگایاں۔ مرچی من ترا تئی دیما گوشاں، تو و تئی سئیں بچ منی مات مال مڈیاں اے ہلکا یلو کنت برے۔ اگاں نہ زیک من اے گاڑی مان داشتگاں، باندا ترا و تئی سئیں چکاں یک یک ءَ مان داراں۔ کمبر، من شیردلاں شیردل، روچ رحمان ءَ چشیں واباں مگند۔ روچ ءِ واب دائما چپ باں۔ شیردل یک شیرے و شیر تئی ڈولیں تولگانی علاجا شر زانت۔ آوازا جہل کن، گپ کن۔ گٹ گلواں مہر بئے۔ پہ شیر نام پر کنگا روبا ہچبر شیر نہ بیت۔ دنیگی کجیں؟ دیما بچار۔ انگت ترا باز گریوگی انت۔ منی مات چمانی رتکگیں ہرسانی یک یک ترمپی ءِ، یک یک تکلیپی ءِ حساب ترا دئیگی انت۔ دلا ایمن مبی، ترا روچ رحمان ءَ استالاں پیش داراں۔ شیردل، کمو پکر بکن۔ ہنی من وتی چار گاڑی سوتکا، تئی اے حال انت کہ چو بے آپیں ماہیگا پلپٹگا ئے۔ گڑا تو اندازہ بجن کہ من دیما چی کت کناں۔ تئی گوں تئی سئیں چکانی چی بستار؟ ترا کہ اینچو پہریں وتی طاقت سرا، اے درست کمبر مال مڈیانی برکتیں۔ کمبرے! تو مرچی منی مال مڈیاں منا بدے و منا جتا کن۔ گڑا بچار، تو و تئی سئیں بچ کاسگا دستا بکنے، لوگ پہ لوگا بپنڈے، کس شمارا چانگی پہ پنڈگ ہوں ندات۔ گڑا تو زانے کہ چنکی آرتا چنچو چانک درکیت۔ سلام علیکم واجہ شیردل۔ واجہ حیریں، تو مارا اے وہدی لوٹتا؟ ہاو، من مرچی شمارا ہمے واسطہ لوٹائینتا کہ شما اے ہلکے شرپدار و نامداریں مردمے۔ شما سرپدے کہ کمبر گوں چار و پنچ بچکا چونیں بچکی کنگا انت؟ آ چینچک سالا منی چنڈکانی سر رستگ، منی دیما سرے چست کت نہ کتا۔ مرچی منا چم پیش دارگا انت؟ بلے من زاناں، مئے لہتیں ناشریں ہمساہگ و اے بازار ءِ مردم کمبر ءِ گوشاں پر کنگایاں منی گوں منی چکانی ہلاپا۔ واجہ، ما سرپدیں، بلے آ گوں ما گپ کنگا ساڑی نہ انت۔ آئی ءَ گپتگ و داشتگ ہمے یکیں گپ کہ شیردل ءَ منی مال و مڈی پشت ءَ کشتگ انت و آ گوشیت کہ من گوں شیردل ءَ داں ہما وہد ءَ جنگ کناں، داں کہ شیردل گوں وتی چکاں منی مال و مڈیاں یلہ نہ کن انت و چہ منی ہلک ءَ در نیاینت۔ کمبر ہنگت ءَ چکے و چک روچ رحمانی واب گنداں، بلے شما کجام مرض ءِ دوائی کہ من شمئے سرا لکانی لک خرچ کناں، شراب و کباب کناں، شما کجام روچا منی دردا ورت؟ ڈنا درائے، کمبر ءِ ہلاپا مردماں بگوشے کہ کمبر مپت و ناحقا واجہ شیردل و آئی چکاں دل سیاہ کنگا انت۔ واجہ، مرچاں وہد آ وہد نہ انت، ہرچی کتا کس سہی نہ بیتہ۔ مرچاں مردم ہبر باور نہ کناں۔ کمبر ءَ بازار ءِ دراہیں مردم وتی ہمراہ کتگاں۔ کماش و ورنا وتی جاگہ ءَ، ہردکیں چک آئی ہمراہاں۔ واجہ، مئے مانا و دلڑییں کچک مانا یک انت۔ ما نہ اینگریگیں، نہ آنگریگیں۔ مئے گپا کس گوش نہ داری۔ او جت و پتاں، شمارا ستکگیں نگنی اوں بہا نیست۔ نی ہرچی کنت، واجہ شاہو بکن۔ برے شکلا گم کنی وتی ءَ۔ میر شاہو، ترا یقین انت کمبر کئیت؟ ہئو، من پہ کمبر ءَ کلوہ راہ داتگ، کمبر الما کئیت انت۔ میر شاہو، آہیں کمبر پیداک انت۔ ہاں میر شاہو، تو من ادا توار کتگ۔ بگوش، چی گوشگ لوٹ ئے؟ ہئو کمبر، ما ترا ادا ہمے واستا توار کتگ کہ گوں تو دو گپ بجنیں۔ بچار کمبر، ما سرپدیں کہ تو واجہ شیردل اڑتگ ئے۔ ما لوٹیں کہ تو گوں واجہ شیردل ءَ صلح بکن، پرچا کہ وت موتی جنگ ءَ ہچ پائدہ نیست۔ تاوان مارا وتارا بی و پائدہ ءَ درآمد چست کناں۔ و پدا واجہ شیردل ترا ہر چیز دئیگا تیار ایں۔ میر شاہو، شیردل تئی واجہ ایں، منی اناں۔ شیردل منا چی دات کن؟ شیردل و آئی سئیں چک دگرانی چانیگانی سرا زندگاں۔ منا بژن شیردل و آئی سئیں چکانی سرا نہ انت۔ منا بژن ہمے گپیگ انت کہ شما منی وتیگ ئے، اے ہاکا چہ پیداک بیتگ ئے۔ اگاں آ روچی شما منی ناکو میر دودا ءِ ہمراہداری بکتیں، گڑا شیردل وڑیں مکاریا منی مات نہ گپتگا و آئی سرا اینچو ظلم نہ کتگا۔ بچار کمبر، ہرچی بیتگ آہاں بیہال کن۔ گوستگیں وہد واتر نہ کنت و پدا ءَ نئے۔ نی واجہ شیردل گوں ما ہوار ترتگ۔ ہرچی تئی ناکو میر دودایا گلتی کو، ہما گلتی ءَ مرچی تو کنگا ئے۔ انگہ واجہ شیردل ءِ طاقت ءَ سرپد نہ ئے۔ اگاں آ بلوٹی، یک روچے تہا ترا وتی ہمراہاں ہنچیں جاگہے بشیپی کہ کسا نہ دیستگ۔ انگہ مئے گپاں بزیر و درآمدانی سوجانی پدا مرو کہ پشومان بئے۔ گہتر ہمشیں کہ تو گوں واجہ شیردل ءَ دچار بکن۔ اے جیڑہ ءَ گیش و گیوار بکن ئے۔ انگہ آپ چہ سرا سر نہ گوستہ۔ اے چاری چوری کہ تئی ہمراہاں، اے واجہ شیردل ءَ ہچ کت نہ کناں۔ میر شاہو، اے ہمے چاریں چوریگانی برکتیں تئی گوں واجہ شیردل ءِ شپانی واب شتگ۔ مرچی چاراں، باندا 4000 بنت، پونشی 14,000، پدا لکھ۔ یک روچے اے بازار ءِ مات ءِ چک مئے ہمراہ بیت۔ شیردل گوں وتی سئیں چکاں و روت، بلے شمئے دیم ہوں تاریخ ءَ سیاہ بیت۔ انگت وہد ہست، یلو کن شیردل ءِ سلیں چانیگ ورگ ءَ، اگاں نہ شمئے عاقبت سک ہراب بیت۔ کمبر، عاقبت تئی خراب بی۔ تو وت نزانے کہ تو چی کنگا ئے۔ تئی چمانی دیما تہاری ءَ مان شانتگ۔ تو راستی ءَ گندگا نہ ئے، پمیشکا وتی راہ شموشتگ۔ مئے گپانی گوش ندارگ و روگ ئے۔ عاقبت ءَ زانے کہ چی بیت کن؟ آکر اتکے پہ وتی ذات ءَ، ہاں؟ موت ءَ تئی وڑیں مردم بترساں۔ کمبر وت موت ءِ دومی نام ایں۔ مرچی من شمارا یک گپے گوشاں۔ اگاں من مرتاں، من ستکاں۔ اے ہلک ءِ شپانک، دہکان، منی مات گہارانی چم پر ہرس باں، موتک کاراں پہ من۔ بلے اگاں شما گوں شیردل ءِ ہمراہی ءَ مرت ئے، شمئے وتی جند ءِ چک پہ ترمپے ہرس گریوگ ءَ لج کناں کہ ما اے وڑیں گدارانی چک پرچا بیتیں۔ راج ءَ ہستیں شمئے وڑیں سلگت و بیکاریں سرگ، برگ ءَ شر انت کوردپ ءِ زہتاکیں کرگ۔ آپ دیگ مچے وش انت و امبے برورگ۔ کمبر جان، شاہو ءَ لج نہ کنت چشیں گپ جنت، انگت شیردل لٹک ءَ یل نہ کنت۔ مرید جان، آ مردماں کہ لج بیتگ، آ مرتگاں، شہید بیتگاں۔ اے و بے لجاں کہ انگت زندگاں۔ باریں کیا کشت و دور دا؟ او تو راست گوشے، باز وانندہی ورنائی ءَ، باریں کیا کشت و دور دا؟ شما راست گوشے، باریں کیا کشت دور دات؟ اد اوشتاتگیں مردم ما شما درست زانیں و سرپدیں کہ ورنا کیا کشتگ و دور داتگ، بلے مارا ایمان ءَ ہنچو یلو داتگ کہ ما کشندہ ءِ نام گرگا ہوں ترسیں۔ ترسا مئے دلاں جاگہ کتگ، ترسا مئے زبان دوتکگ۔ کدیگا تک، کدیگا تک ہنچو اوشتے سرا جہل کنے؟ شیردل ءُ آئی سئیں چکانی ظلم زوراکیاں اوپار کنے؟ کدیگا تا ظالمیں ہونواریں رستر ادا ورنایانی ہونا زمین دلبند سہر کن؟ تا کدی ہمے وڑا سرانی رونموش بی؟ تا کدی؟ مرچی اگاں اے ورنا اے بزگیں ہیبتان بچا بکشتیں، گڑا شما ہنچو اوشتاتگ ات ءُ سر جہل کتگ ءَ؟ اناں، شما درست تپنگ ءُ کتار بیتگ ات ءُ ہیبتان ءِ بچ جتگ ءُ دور داتگ ءَ۔ اگاں آ دست ءَ نہ کپتگ ءَ، آئی ءِ برات یا بزگیں ہیبتان کشتگ ءُ دور داتگ ءَ۔ بلے شیردل چہ ڈن ءَ اتکگ ءُ مئے ہمساہگ بیتگ۔ مئے مال مڈی وتی دست چیر ءَ کتگ انت ءُ مئے قسمت ءِ مالک جوڑ بیتگ۔ مئے ورنایاں کشیت، مارا جونانی سوگات داں، آئی ءِ نام گرگ مارا ترسی۔ پرچا؟ ادا کس بروتاں تاب مدات، دست ءَ دل بندا مجنت کہ منی باریگ نئیت۔ مرچی اش انت، باندا مناں، پونشی تو ئے۔ کمبر جان، شیردل زوراورے، او پدا سر گوں سنگاں میڑینگ نہ بی۔ سر گوں سنگاں میڑینگ نہ بی۔ ہر وہدا کہ شیردل نام کئے ما گوشیں سر گوں سنگاں میڑینگ نہ بی۔ بلے نی مارا سر گوں سنگاں میڑینگی انت۔ ہرچ ہما ورنا شیردل ءِ چم ءِ کنٹگیں کہ سنچ ءُ سمائے داری ءُ چم دلی پچاں، شیردل ءَ یا کشیت ءُ گار کن۔ کمبر جان، ما اے عمر ءَ کجا گوں شیردل ءَ جنگ کت کنیں؟ او کوہ ءَ شت کنیں؟ اناں ناکو ہیبتان، ما گوں شیردل ءَ جنگ کت کنیں۔ ما جت ہوں کنیں، ما مرت ہوں کنیں۔ آ قومے کہ کوہ ءَ سر کپت نہ کن، گڑا آ قوم ءِ ورنایانی زند ماں کلانی تہا گوزی۔ منی مات، تئی ہرسگیں چم پہ منا رژنائیں بانداتے کارنت۔ تئی ملوری ءُ بے چاڑی بانداتیں روچا ابدمانیں سباہے دنت۔ من سرپداں کہ تو چنچک سکی سگتگ۔ گوشنت گوزیت امروز رگامانی، گریب ءُ شاہ وارانی۔ منی مات، نی وہد چہ شیردل ءِ دستا لکشتگ۔ تئی ابیتکی، ایوکی ءُ بے چاڑی پہ بانداتیں روچاں نگرہیں آشوبے کاریت۔ شیردل ءِ ظلمانی کلات لمبانیں۔ آ روچ اتکا منی مات کہ ما چہ شیردل ءُ آئی ءِ سئیں بچاں تئی باہینتگیں روچانی یک یک دمانی ءِ حساب ءَ گریں۔ منی مات، دل ءَ مہ ور۔ انشاءاللہ ما ترا چہ اے جنجال ءُ جیڑہاں درگیشینیں ءُ پدا ہما بادگیر ءِ ایمنیں بانک کنیں کہ تو آئی ءِ بانک بیتگے۔ شیردل نی چو ہڑکی ئیں کچکیگا گنوکیں۔ آ منا ءُ منی ہلک ءِ مردماں نقصان دئیگ ءِ پندل سازگیں۔ آئی ءَ پندلانی دریائے منی نیمگا ترینتگ، بلے مارا پہ وتی پشپدانی واستا ابدمانیں منزلے شوہازا درآیگی انت۔ تو پریشان مبی، من زیت کایاں ءُ ترا ہما بادگیر ءِ بانک کناں کہ تو آئی ءِ بانک بیتگئے۔ اے قول انت گوں تو، تئی کمبرک، من ترا اے ہلک ءِ پدا بانک کناں۔ اے قول انت گوں تو، تئی کمبرے۔ منی چک، منزلا تئی وڑیں بچ درگیجاں کہ آہاں وتی چماں است امیت انت۔ محکمیں کلات رودینتگاں۔ برو منی چک، منی دعا گوں تو گون انت۔ اللہ ظالم ءُ زوراکاں ناکام ءُ نامراد بکن۔ آمین۔ او ہمے وڑا من وتی مکہیں مات، وتی ہلک ءِ مردم یلو داتاں، گوں شمئے سنگتانی ہمراہی ءَ اے کوہاں اتکاں۔ چہ ہما روچا بگر تا روچ مرچیگا مئے جنگ گوں شیردل ءَ برجاہ انت۔ من زاناں مئے اے راہ چہ کنٹگا، چہ تکلیپی ءُ پریشانیا پر انت، بلے اے راہ ءِ ہما منزلا کہ من گندگایاں، آ منزل باز ڈولدار و زیبناک ایں۔ نی مئے راہ ءَ شیردل ءِ رتکگیں کنٹگانی مارا ہچ پکر نہ انت۔ مئے چم پہ منزل ءَ سک انت۔ ہما منزل کہ سرجمیں زند ءَ سوبمندی ءَ کاریت و مئے سوبمندی ءِ منزل بس چماں اندیم ایں۔ لہتے گام پش کپتگ۔ منزل سک نزیک ایں۔ بس جنزگی ایں۔ دیما روگی ایں۔ دیما روگی ایں و بس دیما روگی ایں۔ کمبر! او کمبر! سنگتاں تیار کن، روچ ٹک ءَ چہ پیسر مارا ادا چہ در کپگی انت۔ ناکو، سنگت تیار آں۔ باریں شما حال کن ات، شما وتی مقصد ءَ سوبمند بیت ئے؟ ہئو کمبر، ما سوبمند بیتیں۔ مردم کہ دل ءَ جزم بکنت، گڑا سوبمندی المی انت۔ کمبر نی شیردل سر گوں مٹاں کپتگ۔ آ نی وتی دل ءَ شر زانت کہ آئی ءَ گوں کیا دشمنی کتگ۔ نی شیردل ءِ ٹرکانی لوڈ کنگ ءُ برگ ءِ وہد شتگ۔ تو ہنچو بزان کہ نی شیردل ءَ کرنا جتگ۔ نی ما شیردل ءَ وتی ہلک ءَ یک پوڑے چست کنگ ءَ اوں نئیلیں۔ بلے کن، سنگتاں تیار کن، مارا چدا چہ در کپگی انت۔ بلے کن ئے سنگتاں، سامان ءَ چست کن ئے، مارا دیما روگی انت۔